بسم الله الرحمٰن الرحيم سڀني دوستن کي اسلام عليڪم يا علي مدد جيئي سنڌ جيئي لطيف جيئي لطيف جي ڌرتي جيئي لطيف جي ٻولي مان توهان جو پنهنجو ڀاء ستار لاڙ عرف مجو دوستو جيئن ته هينئر اسان شڪارپور ۾ موجود آهيون شڪارپور اسان جي سنڌ جو هڪ تاريخي شهر آهي ۽ هن ٽيم جيڪو اسان موجود آهيون اهو آهي اسان جي گل آرٽ اڪيڊمي شڪارپور ۾ ۽ فياض لاشاري صاحب جي مهرباني آ ظفر کوکر آهي ممتاز خاصخيلي صاحب آهي اسان جو تمام ايس گلزار هڪڙو صاحب اسان جو تمام پيارو منهنجو مائٽ به آهي ۽ سڄي سنگت موجود به آهيون الله سڀني کي حياتي ڏي ۽ هينئر جيڪو اسان هتي آيا آهيون اهو راڄ راڻي ڊرامي جي رڪارڊنگ جي شوٽ تي آيا آهيون ليڪن اهو شوٽ جيڪي هوندي آهي ته سڄو ڏينهن ان ۾ بيزي آهيون. هينئر گل آرٽ اڪيڊميء تي ويٺا آهيون. پوء ڪجهه لفظ اسان جي سنڌ جو تمام هڪ بهترين نوجوان شاعر شاعر اياز ڪورائيء جا ڪجهه لفظ آهن ۽ جيڪڏهن اجازت هجي ته بسم الله ڪيو. کلڻ مهل گڏ ساري دنيا کلي پئي. کلڻ مهل گڏ ساري دنيا کلي ٿي، روئڻ مهل راڻا اڪيلا هياسين، عمر پنهنجي ائين هلي وئي اجايو، نه ڪو ٿيو اسان جو نه ڪنهن جا ٿياسين. کلڻ مهل گڏ ساري دنيا کلي ٿي. اسان جو ته مقدر هيو يار وهلو. اسان جو ته مقدر هيو يار وهلو. ڀلا ڪو ڏوراپو ڏجي ڪنهن کي ڪهڙو. ملي ڪانه منزل مليو ڪجهه نه حاصل. پنهنجي سر اسان به گهڻا وس ڪياسي. کلڻ مهل گڏ ساري دنيا کلي ٿي. روئڻ مهل راڻا اڪيلا هياسين. عمر پنهنجي ائين هلي وئي اجايو. نه ڪو ٿيو اسان جو نه ڪنهن جا ٿياسين. کلڻ مهل گڏ ساري دنيا کلي ٿي. نه سوچو نه سمجهو چوٽون کائي کائي. نه سوچو نه سمجهو چوٽون کائي کائي. ڪورائي اسان جي اها هئي چريائي. نه سوچو نه سمجهو چوٽون کائي کائي. ڪورائي اسان جي اها هئي چريائي. اسان وٽ ته هاڻي بچو ڪجهه به ناهي. هتان کان به وياسين هتان کان به وياسين. کلڻ مهل گڏ ساري دنيا کلي ٿي. روئڻ.